السلام علیکم جی. جی کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو سر جی؟ رائے واسطے زمین تیار کر رہے ہیں، آج ہوگی 16 اکتوبر، ان شاء اللہ 17 نو ایسی کاشت کر دیں گے، تو پہلے ڈسکا نو پھیر رہے ہیں، اس کے بعد یہ حل لاواں گے، پھر اگے دوجا معاملہ جی ان شاء اللہ.
ہاں جی جی سر، یہ ہے جی ہائی بریڈ مسٹرڈ سیڈ، ایسی رایا یہ اسی بیجن لگے ہیں دونوں، پہلے کمپیوٹر پہلے ڈسکاں پھر کمپیوٹر اور ہونے دونوں اس پانی اس طریقے لا تے چل سٹ وچ پانی اس طریقے لا دیتا تے پھر اس نو جی اندے چھٹا دے دیتا، 2 کلو پا رہے ہیں پر ایکڑ دے حساب نال جی. ہاں جی یہ ویکھو جی ہن 2 ایکڑ اس طریقے چھوٹے چھوٹے بنے بنائے، پھر پانی لا پہلے پانی لا دیتا تے اس تو بعد سر جی انو اسی ہن یہ رایا را رہے ہیں اسی انشاءاللہ جی اکتوبر دی 20 تاریخ ہے تے انشاءاللہ یہ رایا فروری دے اینڈ اور مارچ دے پہلے ہفتے جن دی کٹائی ہو جاسی، اگر اچھا ہو گیا انشاءاللہ اگر خاص خوراک نہ اللہ تعالیٰ کرنا تے ہے سی 30-32 مان دی 25-35 مان تک ہو جاندی اوسط ہے اوسط آ جاندی ہے سر جی، صرف یہ دسن دا مقصد یہ ہے سی یہ ویکھ لو اس طریقے نال پانی نہ پہلے بھرا تے پھر انہیں چھٹا دے دیتا جی. وسلام سر جی، پھر اندہ ملیں گے جدوں ان کی کٹائی کی تھی ادوں اس رائے دے وچ. ہاں جی اس طریقے کیارے چھوٹے چھوٹے بنائے جاتے تاکہ پانی صحیح طریقے نال لگ سکے، لیزر ہوئی بھی ان کے باوجود بھی تے جس جی جس حساب نال یہ ایک ایک بیڈ جڑا ہے سی یہ پانی نہ بھر جاتا ہے اندھے بیچ پھر بھی سٹا جاتا ہے پھر اگلے بیڈ میں پانی لاتا جاتا ہے، یہ بیڈ بھی بول لو کیارے بھی بولے جاتے ہیں سی، اس طریقے وٹا میں بنائی جی. دعا کرنا اللہ تعالیٰ اس میں برکت ڈالے، اس میں پانی لگ رہی ہے انشاءاللہ جس ٹائم اندر پانی فل ہو گیا بری گیا سی تو پھر یہ بھی اندر بی سٹا جا سی. Thank you.